إذا مدب زئا حتصرت زانتاتات بملك دمت التقرب كوينا مهارتن أزناقعتن زبالتهم مدبات كا حزات لنا تمتص حدارن جامان حدار لك كم جاماي زعبي كان تجزيكا نملو هيوتكا እንዳ ጎተትካ ይኽትከይድ ምዃንካ ትፈልጥ ኣለካ ዝጸበካ አንተ ገዚእካ ድማ ኣብ ህይወትካ ምሉእ ንዝመጽእ ቃንዛ ድሉው ክትከውን ኣለካ ኣብ ሓዳር ሓደ ነገር ክንፈልጦ ዘለና ነገር እንተሃልዩ ክሳብ ክንደይ ቃንዛ ወይ ጸቕጢ ዝፈጥር ይኹን ጫማኻ ኣብ ዝኾነ እዋን ጸቢብኒ ወገፍሕኒ ኢልና ብቐሊሉ ከተውጾ ወይ ክትጉሕፎ ይትኽእል ስለዚ ድማ ንዛብ ታሕቲ ዘላ ጽሕፍቲ ክጽሕፈልኩም ኣድላይ ኮይኑ ዝተሰማዓኒ ክቡራት ኣሕዋት ናይ ገዛ ርእስኹም ጫማ ክትገዝኡ ምስ እትደልዩ ነዘን ሰለስተ ነገራት ከተስተውዕሎም ምደለኹ እታ ቀዳመይቲ ኣካላዊ ወይ ደጋዊ መልክዕ ጫማ ክትገዝኣሉ ኣብ እትኸደሉ እዋን እቲ ብደጋዊ መልክዕ ዝስሕበካ ወይ ሕሱር ጫማ ኣይትምረጽ እንታይ ደኣ እቲ ንዓኻ ንብዙሕ ግዜ ክገልግለካ ዝኽእል ምቾት ክፈጥረልካ ዝኽእልን ጫማ ርኢኻ ግዛእ እዚ ድማ ምሳሌ ነቶም ብደጋዊ መልክዕን ወይ መልክዖም ጥራይ ንሪኦም ዝምርዓው ሰባት እዩ كل ملكع حبتم ويبلح ودنا عخي يخون يبقع مالت هيكونن كلن صبقات ملكع زلونا والدون نعخي يبقع مالت هيكونن نتي نعخي تحسبه مس كبرتات كان امتات كان بكل شنخاتهم سخات سمامع ابقع ذا هيوتكا كساليكا زخل سبدله قدم سبيتي سبعي كتركب محسابك وي محسابكي اب هيوت نابيت خيد كم زلخا مفلات ازيا قداسيو اتخال اي بوتا كل عقن عينت جاما اب حدا بوتا يقمطني ناي قوري ناي سبورت ناي هارو جاماتات وزته ننات بوتا لو كمون ناي حصانات ناي منسيات ناي عبيتنا بلنا دما ابوتينا نرخبو سلازي ناي غزار سنا جاما ابي كمتركب كتغزا اقديمكا كتفلط عليكا ناتكا عقن اب كل بوتا كله يكلني سلازي اب تنسخا ترخبو بوتا كتكيد عليكا ابو دما كما خازا مسلسب كتركبيخا اتا اقداسي ابي تخيدن انت عين السبت للخاني توانا نجر بوتخا بتغكل انت فليتكا اغنكا اكسننيخا اتسال سايد ما افلطو وي دما رديت ابغلغله تكالات قدم مغزاكا نتጫማ ክታብቁኖ ይፍቀድኒ ነዚ ድማ መምርሕን ምኽርን ምድላይ ኣገዳሲ ዝኸውን ካብቶም ቅድሚ ሕጂ ጫማ ዝገዝኡ ወይ ምን ንግድን ዝነጥፉ ሰባት ምሕታት ከድልየካዩ ምኽንያቱ ዓቕምኻን ግዜኻን ከይተባኽን ምእንቲ كمون صباغه نايت ጫማ تدلي زلها اقل حبريتا متان كتركب نسب دما ጨوي شكر كوينو طعمكا ايتمصونيخا انتاي دا غيزي هيبكا اصنعكا سبحاتيتكا تمكرو طريخا كتتوي يغبا انت وحده بزعبه حدار اخلا فلطو هاليكا كتاتو اقداس خويني يسمعني نمرعا اتدالونيخا انتاي دا نحداريخا تدالو مدلواتنا كاب نمرعا نحداريخون اتمرعا حدا مالت طرايو دحر مرعا انتاي يمصيلنا نحسب كن يغبانا اما وداتا ጫማ ስለዝፈትኻዮ ክትገዝኦ ስለትኽእልን ጥራይ ትመርጾ ነገር ኣይኮነን ሕተታት ሕተቱ እዚ ጫማ ካበይ ይስራሕ እዚ ድማ ድሕረ ባይታ ዓቐኑ ከመዩ እዚ ድማ ክብርታት ክንደይ ዋግኡ እዚ ድማ ተገዳስነት ናቱ ወይ ናታ ክሳብ መዓስ ይኸዝጸንሕ እዚ ድማ ባህርያቱ ወይ ባህርያታ መን ሰሪሕዎ ንሳ ወይ ንሱ ንሓደ እምነት ዲምስናትና ዓቐንካ ዲዩ إذا نسا يفكركان كم زلخا يقبلكان دي وزته ብዙሓት ካባና ዘይዓቐኖም ጫማ መሊሶም ንድሕሪት ዝጉተቱ ዘለዉ እዮም ብዙሓት ካባና ድማ ኣመወዳእታ ዘይብሉ ቃንዛ ይስምዖም ከም ዘሎን ከዘሃግረኩም ይደሊ